کشیری مز کرن اوس یوان امس اس پت مدرس بلن لیف بلن امس گس نہ کوس کن نظر پہ یوس بیکاز اف اگنورنس بیکاز اف الٹریسی یوس جہالت ونکن چھ نالج ایکسپلوژن اف داور مسلمان گس ہچن وول اس کاپس بہن تمن چھ غروب آفتاب برون گچھن مسجد مز داخل کر چھ گچھن غروب آفتاب اسنا اعتکافس بہن پتہ چھس فجر پڑت گھن تت ہنجرس مز داخل اس تم سن خاطر بناؤ یہ سنت مے ون گڑ یہ ہچنچ مجلس کال گھس نا گھن ہجرس مز داخل یعنی غروب آفتاب برہ برہ گھس گھن مسجد مز داخل مسجد مز گزار رات یتنس خوش گھس تو تتس اس ہجر بناؤ چیون تت منچ اصل سنت عائشہ فرماون فجر نماز پڑت اس تت ہجرس اندر داخل گھن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگو معتکف آگو معتکف معتکف گو اعتکاف کرن وول معتکف گئی سجائے یتنس مسلمان یمن دون دون بیان بہم چھو اسی اعتکاف اس بے اگر یہ آرام گھنٹے کھنڈ کر امیشہ اجازت اجازت چھو سا اتن بیدار یوت تھا یون یہ ایک آرام گھنٹے تکر امیشن کا معامل اور یہ اعتکاف چھن جامع مسجد مزیوت ضروری کیم یہ چھو بیان غلط فہمی جامع مسجد مزید ضروری کیا یہ مطلقا کنت مسجد اندر بہت مولوی صاحب جمعہ پڑھنے کار نیر گبری مین عزیز مین شفیق مین تھاون یاد آج ون یون اس اعتکاف اس بے امس دہن دہن سنان کر انا للہ و انا الیہ انا للہ و انا الیہ راجعون امس ون یون امس فجر پٹ یوت نیر پنہ مسجد من پتہ گھن جامع مسجد اندر اگر بہ بجے جمعہ چھ پڑھن کن جائے یہ ایک ساڑھے کاہ نیرت امس کان حرج ہاں نظر جکاؤن حکم چھ غیر معتکفس اعتکاف وولس تیش من کرن اس امس پہ مٹرس بلن لیف بلن امس گھس نس کن نظر پہ یہ بیکاز آف اگنورنس بیکاز آف الٹریسی یہ جہالت ونکنس نالج ایکسپلوژن دور مسلمان گھس ہچن وول آس مسلمان گھس پڑھن وول آس مسلمان گھس نہ جہالتس من پن لمحات پیش کرن وول آس